السلام علیکم viewers, welcome back to my channel Baloch گرل باس۔ امیدیں شما سجیں وش و جوڑے۔ سجن چہ ساری ءَ و اگہ شما منی چینل توکا نیو ئے تو منی چینل سبسکرائب بکنے، بیل آئیکن ءِ بٹن ءَ بجنے، اے بالکل فری ایں۔ مرچی شمے واسطہ ما آرتا بہائی گدانی یک بلائیں کلیکشنے۔ اے سوٹ کہ انو شمارا وتی موبائل اسکرین ءِ سرا نظر کائیگ ایں، بانک کریمہ ایں۔ اے وا سک یک مشہوریں دوچیں اور اشی قیمت ءَ چہ بھی سجے بخوبی واقف ءَ۔ سادہ ایں اشکیں جالری پٹانی گوما اشی 75 یا 70 ہزار ءَ دوچگ ءَ آں۔ اے سجے کہ مرچی ما شمارا دوچانا پیش دارنی، اے سجے بہائی سوٹاں۔ اگہ شمے چہ یکے گرگ لوٹیتیں، گڑا منا انسٹاگرام ءَ ڈی ایم بکنے۔ اگہ شما سیریسلی گرگ لوٹے، گڑا شما ڈی ایم کت کنے۔ دوچانی باز شرے شرے ڈیزائن ءَ۔ ما وتی انسٹا I D ءَ ہمیشہ ڈسکرپشن باکس ءِ توکا مان کنی اور انو شمارا موبائل اسکرین ءِ سرا بھی نظر پیداک بیتیں۔ اور دگہ یک امپورٹنٹ ہبرے ما شمے چہ شیئر کنگ لوٹی کہ ضروری نہیں کہ ہما ٹیما شما میسج بکنی، ہما ٹیما شمارا جواب برسی۔ کسے بھی مردم کہ بزنس کنتی، آ کمو مصروف بی، کمو لیٹ جواب دنتی۔ گڑا اشی توکا کوئی بلائیں ایشوی نہیں، کوئی ہبرے نہیں۔ اشی علاوہ بھی منی کرا دیما باز شرے شرے ڈیزائن ءَ، لیکن آئی چہ ساری ءَ اگہ شما منی ویڈیو را انگت تک لائک نہ کتگے تو پلیز منی ویڈیو ءَ لائک بکنے۔ اے شمے نیمگا چہ مئے واسطہ محبت و دوستی ایں۔ دگہ اے سوٹیں، اشی قیمت منا شری ءَ یاد نہیں۔ اے بھی یک باز شریں خوبصورتیں مزنیں دوچیں۔ او دگہ یک ہبرے کہ ہما منی سبسکرائبرز کہ جو منا باز سپورٹ کنگے آں، بلکہ منی سجیں سبسکرائبرز، من آ سجینانی دلا چہ شکریہ ادا کنگ لوٹیں۔ ما سجینانی باز منتواروں، منا انچو سپورٹ کننتے، انچو دوستی پیش دارنا۔ باندا تک خیر ءِ سرا منی انشاءاللہ 1K سبسکرائبرز بھی پورا بنتیں۔ اشی توکا اگہ منی محنتیں و گڑا شمے سپورٹ بھی بازیں۔ اے بانک کریمہ ایں دوچ، اے بھی بہائی گدیں۔ اشی اشکا پشک و شلوارانی قیمتیں 57,000، 3,000 مشین ءِ چکنانی قیمتیں، 35,000 پٹ و دامنانی، ٹوٹل ملا کر اشی قیمت بنگئیں 95,000۔ جیسے ما کسٹمائز کنیں چیزانا، یعنی وتی مرضی سرا آرڈر سرا بنوائینیں، ای انچو بھی دوچگر دوچنتیں کہ شما پٹانا اگر دور کنے، بزاں جالارش کنے یا اشی جاگہ دگہ سستا تریں پٹش پر کنے، گڑا ہما حسابا قیمت کم بنتیں۔ اے سمپلیں دوچیں زویا گل، اے کوانیں بھی دوچیں، بلے اشی قیمت منا ہم یاد نہیں۔ حقیقتیں ہبر وہ ہمیشیں کہ اے ٹائپ ءِ دوچ بالکل بھی شر نہ لگنتیں کہ بالکل انچو لگی کہ مشین ءِ دوچاں۔ اے نوکیں دوچیں ویل ءِ سرا دوتکا، شلوار سلکیں، گوشانی بھی ٹکا، اشی قیمتیں 48,000۔ 48,000 ءَ وای باز شریں، اے دوچی قیمت ہم 48,000 ایں۔ 48 ءَ ہمے حساب ءَ شریں کہ گوشان گرگ نہ لوٹی شمارا، گد گرگ نہ لوٹیتیں، بندیک ءِ پیسہ دیگ نہ لوٹنتیں۔ اشکا گد و بندیکانی پیسہ ءَ چہ گوشانانی گون ءَ ہور 5,000 واں خالی ہمے بنتیں۔ پدا 15 و 16,000 نیم دوچا، بن دوچا گرنتیں۔ پدا سربرے دوچا مرچاں 35,000 گراں۔ اے حساب ءَ وا اے تیاریں سوٹ و باز شر رسگے آں۔ اے وپتگیں بانورے مکمل سوٹیں، نوکیں پٹ و دامنی ڈیزائن ءِ گون ءَ ہور۔ تھری پیس سوٹیں، پشکی ویلیں، شلوار سلکیں، گوشانی منی خیالا جارجٹیں۔ مرچی واسطہ ہمیچو، نوں منا اجازت بدیے، دعائانی توکا یاد بکنے۔ Thanks for watching, keep supporting, اللہ حافظ۔